شرپمندیں چاروکاں، ما مرچی شمارا سچو خان بگٹی ءِ بارہ ءَ و آئی ءِ جند ءِ توار ءَ و آئی ءِ جند ءِ کلوہ ءَ کہ واجہ استاد رحیم بخش ناز ءِ مراگش کہ 17 نومبر 2018 ءَ بیگاہ ءِ ٹیم ءَ ماں آرٹس کونسل کراچی ءَ بوگا انت۔ انشاءاللہ مئے واجہیں برات و ایدگہ بلوچ دوزواہ، بلوچی زبان ءِ دوزواہانی نیمگ ءَ چہ بازیں جہد و کوشستے ءَ چہ رند واجہ اے مراگش اڈ داتا و اے مراگش ءِ توکا باز جہد کتا وتی بلوچ قوم ءِ و وتی بلوچی زبان ءِ واسطہ باز وشیں جہدے کنگایاں کہ واجہانی جہد لک ستا کرزیت انت و اے جہد ءِ ہرچی کہ بلوچ راج ایشانی شکر و منت ءَ بگی منی اندازہ کم انت۔ نوں ما شمارا واجہ سچو خان بگٹی ءِ آئی ءِ جند ءِ گوں پیغام اشکنائینیں کہ واجہ رحیم بخش ناز ءِ واسطہ چی گوشگا ایں۔ و دیمترا ما شمارا اختر چنال ءِ ہم انشاءاللہ آئی ءِ کلوہ کہ رحیم بخش ناز ءِ درگت ءَ وتی ریکارڈ کتگے و آئی ءَ ہم شمارا ما اشکنائینیں۔ و چی گپاں چہ ساری ما رویں واجہ گلزار گچکی صاحب ءِ ہیال و لیکہاں چاریں کہ آ واجہ سچو خان بگٹی ءِ درگت ءَ شمارا چی گیشیں سرپدی دنت، انچو کہ سچو خان بگٹی وتی دمگ ءِ توکا سروز ءِ بادشاہ زانگ بیت انت۔ و اے درگت ءَ جی واجہ گلزار بلوچ، تو اے درگت ءَ بریں وتی لیکہ و ہیالاں وتی بلوچ قوم ءِ دیما پدر کن۔ استاد سچو خان بگٹی بلوچستان، بلوچستان ءَ چہ ڈن، ملک ءِ تہا آرٹس کونسل، لوک ورثہ، کلچر ڈپارٹمنٹ و اے دگہ ادارہانی گوما کار کنگ ءِ یک مزنیں آئی ءِ تجربہ ءِ، مزنیں عمرے آئی ءَ گوازینتہ و سروز ءِ باز مزنیں استادے۔ استاد سچو خان منی نزدیک ءَ اے وہد ءَ وتی دمگ و بلوچستان ءِ اے دگہ ہند و دمگاں باز نامداریں استادے زانگ بیت و بازیں میان استمانی زیملی مراگشاں بلوچستان ءِ جہگیری کتگ و ہنو ہم کسیں آ وتی وس و واکاں جہد و جفا کنگا ایں کہ بلوچی وش تواریں زیمر بزاں سروز ءِ سازاں مہلوک ءِ گوشاں تا سر بکنت و آہاناں وشنود بکنت۔ اے مروچی ءِ محفل ءَ ما وتی گس ءِ اوتاکاں کناں۔ مئے واجہ کمپوزر رحیم بخش ناز باز بیماری ءَ مبتلا ایں، اللہ آئی ءَ شفا دا۔ ما آئی ءِ واسطہ دعا کنگا اوں کہ آئی ءِ واسطہ یا اللہ پاک آئی ءَ شفا دا۔ مئے مزنیں آرٹسٹے، مارا آئی ءِ بالکل دل ءَ مئیگا باز غم انت آئی ءِ بیماری ءَ۔ اللہ ہر یک ءِ بیماری ءَ ہم شفا دا۔ رحیم بخش ناز واسطہ یا ما اے دعا کناں کہ رحیم بخش ناز بیا صحت یاب بی، مئے وتی کمپوزری، وتی فنکاری، وتی سنگتاں، دوستاں گوں بچاری۔ ایشی ءِ یک طرزے منا یات ایں، باز وقت ءَ، مطلب منی خیال ءَ اے مس اے طرز باز کہن ایں۔ امید ایں من آ وقت ءَ کسان اتاں، آ وقت ءَ منی ماما استاد تنگو خان ءِ وقت ءَ ہم جتے رحیم ناز، رحیم بخش ناز۔ اور اے طرز منی خیال ءَ 1970 ءَ پیش یا 68 ءَ یا 69 ءَ اے وڑا کسے اے طرز شنگ بیتا ریڈیو پاکستان ءَ۔ مرچی آئی ءِ کسے ما دعا لوٹوں کہ یا اللہ صحت یاب کرتا، آئی ءَ مزن عمر بیا، آئی واسطہ یا ما ہمے دعا کنوں، ما ہما طرز ءَ بجنوں، آئی ءِ یادداشت بے سنگت۔